اچھا دوستو، میں ویلے منڈے کیوں نہیں ملݨ ویندا؟ ساݙے گھر توں 30 کلومیٹر دور ہے، میں وت ہی ملݨ نہیں ویندا۔ اڄ تہاکوں میں ݙسینا۔ السلام علیکم دوستو، کیویں حال ہے؟ امید کرینا سارے دوست بھیݨیں بھرا ٹھیک ہوسو۔ اللہ تعالیٰ خوش رکھے سارے دوستاں کوں۔ ݙیہدے پئے آیا ہے تاں گھاہ اچ ٻیٹھاں۔ پہلے تاں میں اتھے ویڈیو کاں نمی شروع کریندا پیا، کیونکہ اڳے میں اتھے ویڈیو بݨا ڳیا ہک ݙو دفعہ۔ وت اے بھائی آیا بڑا ساݙی کوئی ویڈیو شیڈیو ݙیہدا ہے، انہاں دی محبت ہے۔ تے آکھا جی ویڈیو توں شروع کر، میں چلو ݙیکھ گھنساں توں کیویں بݨینے۔ میں آکھیا چلو ویڈیو شروع کر ݙینے ہیں، بݨاوݨی تاں اونویں ایسے وت جا ہݨ۔ تاں ہݨ بھائی کوئی ڳالھ آکھݨی ہے تاں ویڈیو چل ڳئی ہے ساݙی۔ نہیں۔ کوئی نہیں آکھݨی۔ آہدا میں بھائی ویڈیو شروع کر، میں کہ چلو کوئی ڳالھ شالھ آکھسی، سݨیسی دوستاں کوں۔ میں وݙے تاں وی کیویں بݨیندن تے کیا کریندن۔ اچھا، کوئی دعا سلام کرݨی ہووے۔ تاں محبت انہاں دی، بھائی آہدا ہے اساں تیری ویڈیو ݙیہدے ہیں۔ تے مہربانی ہے، مہربانی ہے بھائی تہاݙی، مڈ تے ٻہوں ٻیٹھاں۔ تے باقی وت جیویں حال ہے، چھوٹا بھرا میݙا گھاہ کپیندا ہے۔ وت جیویں جیویں ہوسی تہاکوں وت ماحول ہی ݙکھائیندا ویساں، جیڑھا دوست میکوں ملسی او ہی ݙکھائیندا ویساں۔ ٹھیک نہیں ہو؟ ہاں۔ بھرا میݙا چھوٹا ویڈیو بݨیندا کھڑا ہے۔ تاں حالے توں گھاہ کپ کے۔ اچھا دوستو، بھرا میݙا تاں گھاہ کپی کھڑا ہے۔ ایݙو ݙیہدے پئے وے بھائی ہوری آئے ودن مٹی چاوݨ۔ مال تلے سٹیندن اٹھ ریڑھے تے۔ ریت اتھوں چیندے پئن تے مال تلے تہاکوں پتہ ہے، مینہ آیا تے چکڑ مچ ویندا ہے۔ تاں ول مال دی جا تاں صاف کرݨی ہوندی ہے۔ اے اتھوں مٹی چا ڳئن، ݙو ریڑھے اتھوں بھر ڳئن۔ ہاں، ݙوجھا اے ہے۔ ہک پہلے سٹ آندے ہن، ݙوجھا چائی ویندن۔ میں تاں ریڑھی توں تلے لتھا ہی نہیں، ریڑھی تے چڑھ کے ٻیٹھا آندی آ۔ بھرا میݙا گھاہ کپی کھڑا ہے، ہݨ او مٹی لݙ کے ویندے پئن اٹھ ریڑھے تے۔ اساں ہی ہݨ ویندے پئے ہیں گھاہ لݙ کے۔ چوکی دیر ایہو ٻہوں ہے راشی ہوئے۔ اچھا۔ چلو، چلو، لݙ کے ݙیکھ ڳئن تے وت ݙیہدے پورا تھی ڳیا۔ دوستو، گھاہ ساݙا تھوڑا جیہا بچ ڳیا، پنج چھی ݙیہاڑاں دا۔ اے اساں جیلے کپ گھدا، وت اساں کݙاں ٻئے پاسوں گھنسوں۔ تے عامر ریڑھی تے ٻیٹھے گھاہ لݙ کے۔ گھاہ تاں میں لݙا، عامر اتے چڑھ کے ٻیٹھا آہدا ڄلوں۔ وینے یار، تھوڑیاں ݙیہاڑاں بچ ڳیاں، تاں اڄ آوݨا دھمی آسے ہی گھاہ کپ۔ کیوں؟ میں نہیں آندا۔ آویں پیا یار۔ چلو میں آساں، کوئی پتہ نہیں۔ ہاں، ٻیر تے کھویساں سامݨے، ٻیر کھڑی ہے اُݙے۔ بس آ ڄلوں۔ ڄلوں؟ ہاں۔ ٹھیک ہے۔ اچھا دوستو، گھاہ لݙ کے ہݨ ٹر پئے، روانہ تھی پئے ہیں۔ ساݙی گݙی ریڑھی، کھوتی ریڑھی ویندی پئی ہے۔ تے یار، مینہ آیا نا، او نیناواں آیا ہے، تے لوکاں دے کݨکاں تھوڑیاں ٻہوں ڈھہہ ڳئی ہن۔ کجھ اللہ دا کھل ہے۔ ہاں۔ اللہ دا شکر، کجھ بچ بچا تھی ڳیا ہے۔ وت بس اللہ خیر کرے، اللہ معاف کرے۔ لوکاں دیاں کݨکاں ہن، گݙیاں پئیاں ہن، اُݙے ݙکھاویں ڈھہہ پئی، اُݙے ݙیکھ لیٹی پئی ہے۔ اے ݙیکھ، ساری ڈھہہ پئی میں، ساری تاں نہیں ڈھٹھی، لیکن چنڈا چنڈا کہیں کہیں جات چنڳی بھلی ڈھہہ ڳئی ہے۔ اللہ معاف کرے۔ تاں ہݨ ویندے پئے گھر۔ اچھا دوستو، گھر پہنچ آئے ہیں۔ گھاہ کوں کڄ کے کھڑا ݙتا سے، اے شام ویلے ٹک کے گھتیسوں۔ ککڑیں ساݙیاں وت ہی پٹی پئین، بھاویں کڄ کے رکھا سے۔ انہاں کوں چھری پوے، کھاندیاں ہن، گھاہ دے پچھوں بیہوش ہن۔ تے میں کوئی ناوݨی شاوݨی لا لواں، چار پنج ݙینہ ہو ڳن میں داتا کوئی نہیں۔ کیونکہ کݨ مݨ لڳی رہے، مینوں پالا لڳدا ہے تھوڑا جیہا۔ تے ہݨ میں نہا لواں تے وت ملدے ہیں۔ اچھا دوستو، دھا شا کے ٻہہ ڳیاں، ݙیہدے پئے وے، ٹوپی شوپی لڳی کھڑی ہے، کنگھی شنگھی پھیر کے ٻہہ تھیاں، پاور بینک نالوں رکھی ٻیٹھاں، بیٹری میݙی مک ڳئی ہے، اُݙے ڳیاں نا گھاہ کپݨ۔ تے اتھے وت تھوڑی ہک ادھا ویڈیو دا ٹوٹا بݨائی میں، اتنی زیادہ نہیں میں بݨائی، کیونکہ اوں پاسے میں اڳے ڳیاں، وت اتھوں والا ماحول وت تہاکوں وت وت ݙکھائی رکھاں، وت تساں دوست ایویں ویڈیو توں ہٹ ویندے وے۔ تاں ایں پاروں وت اتھے ہک ݙو سین بݨائے میں، ہک ادھا ٹوٹا سمجھو بݨائے میں ویڈیو دا۔ تے ہݨ اے آ کے ٻیٹھاں، پالا ہی لڳ ڳیا۔ ہݨ جسم وچ اتنا درد پیا نا داتاں، تے دوا پیتا میں بروفن والا۔ تاں کجھ ہݨ میکوں سکون آیا بڑا یار، تھوڑے جے پندھ تے ڳیاں تھک پونا، ٻہوں درد پئے ویندا ہے۔ تے اے موبائل پاور بینک رکھی ٻیٹھاں، میں ہک اندر ہݨ میں بورڈ تے کیویں لاواں ویڈیو، چلو بݨیندا ٻیٹھاں۔ تے لا کے بس ایکوں موبائل کوں۔ ٹھیک، اتھائیں کم فٹ ہے، پاور بینک ݙاڈھا بݨا ہویا ہے۔ ایکوں چارج کرو نا ہک ݙو ݙینہ، بھئی ہک ݙیہاڑ چارج ہے، ساری رات لڳا رہوے۔ وت ای فل نہیں بھریندا، ساری رات ہی لڳا رہوے بھاویں۔ وت موبائل بھریندا، ترے چار دفعہ موبائل بھریندا ہے۔ اے صحیح میݙے ملیر بݨا ݙتا ہے، آپ بݨا گھندا فٹ کر کے، سیل وچ رکھے ہن وݙے وݙے۔ تاں آپ قابل ہے پیا بݨا گھندا۔ اچھا دوستو، میں ہݨ ٻاہروں ویندا ہاں نا، کہیں لے کھوتی ریڑھی تے کہیں لے کݙاہیں، کہیں لے کݙاہیں، تے کئی کئی دوست میکوں ملدے ہن آ کے۔ تے لڳدا، میکوں ایویں لڳدا ہے کوئی کوئی دوست بھئی ݙیہدے تاں ہن تے وت ملݨ نہیں آندے۔ تاں ایہ میݙے علاقے دے جیڑھے ہن، میں ٻاہروں وینا، میݙے علاقے دے دوست ہیوے، تساں ویڈیو ݙیہدے وے جیڑھے۔ تے میکوں لڳدا آہدے ہوسن بھئی اساں ونڄوں متاں نہ ملے، ایہ جی ڳالھ نہ سوچی کرو۔ میکوں اتھوں تہاکوں مل کے میݙا دل خوش تھیندا ہے۔ تساں بھئی ملݨا چاہو تاں ملݨ آئے کرو۔ میں ہوندا تاں تھوڑا مصروف ہاں، لیکن ملساں سہی تہاکوں۔ تاں میݙا اپݨا دل خوش تھیندا تہاکوں مل کے۔ تہاݙی محبت ہے، تساں اتھوں ویڈیو ݙیہدے وے میݙی۔ تاں اوویں میں تھوڑا مصروف ہونا، ݙیہدے وے بھئی دمی نال شروع تھیاں ویڈیو بݨاوݨ، بھئی گھاہ اچ ڳیاں، اڄاں تک بݨیندا وداں۔ ملیر کتنا ٹائم تھئے؟ 3 the time تھئے۔ ہاں، 3 the time تھئے، اڄݨ تک میں تہاݙے سامݨے ٻیٹھا۔ وت تھوڑا اڳاں ہی ٹائم ہوندا ہے، کیونکہ ایکوں ایڈٹ کرݨا ہوندا ہے، وت اپلوڈ کرݨا ہوندا ہے، او ہی تاں ڈھیر سارا ٹائم لڳدا ہے۔ مصروف تاں ہر بندہ ہوندا ہے، ویلا منڈا ہی مصروف ہوندا ہے۔ تاں اساں وت اوندے کول ونڄوں، بابا او امیر بندہ ہے، فردہ بندہ ہے، پیسے والا ہے یار، اساں ملنگ جے بندے ہیں، غریب جے بندے ہیں۔ تاں اساں اوندے کول ونڄوں، ایہو آکھے چا یار، تساں کیݙے آ ڳئے وے؟ ٹائم نہ گھن کے آئے وے، تساں ونڄو، میݙے کول ٹائم کائنی یار، اتنی ڳالھ ساݙے کیتے تاں ٻہوں ہے۔ تے اے اساں برداشت نہیں سا کر سڳدے۔ میں ایں پر وت کݙاہیں نہیں کہیں کوں ملݨ ویندا۔ تاں باقی او ہر بندہ ہوندا تاں مصروف ہے، لیکن اساں کوں اتنی ڳالھ ہی بھئی میکوں ٻہوں تھیندی ہے، ایویں کوئی آکھے چا تاں۔ پہلے تاں اساں کیسا کیا پتہ، اساں ڳئے ہی کائنی، کیویں ہو؟ تاں ونڄو سہی، او آکھے جو بھئی میݙے کول ٹائم کائنی، تساں ونڄو۔ وت یار میکوں بڑا عجیب لڳدا ہے بھئی، او امیر بندہ ہے نا یار، پیسے والا بندہ ہے۔ اساں ملنگ جے بندے ہیں، مریض ہیں، تہاݙے سامݨے نا ہک تک کݙاہیں ونڄ ہی نہیں سڳدے اوویں تاں۔ لیکن وت ہی ونڄو ہی سہی، تاں اڳوں اے جواب ملے تاں میکوں بڑا عجیب لڳدا ہے۔ تاں تساں دوست ہیوے، بھیݨیں بھرا ہیوے، سپورٹ کیتی پئے، تہاݙی سپورٹ نال اللہ ساکوں کݙاہیں کامیاب کریسی۔ تہاݙی دعا ہووݨی چاہیدی، ایویں سپورٹ کیتی آؤ تاں اللہ کامیاب کریسی۔ تاں اساں دعا کیتی کرو، سپورٹ کیتی کرو، ویڈیو لیکن میݙی پوری ݙٹھی کرو، تاں میݙا کوئی فائدہ تھیسی۔ میں ایں پاروں کݙاہیں نہیں وت ملݨ ویندا، ݙیہدے پئے میݙا حالات، میں بیمار جیہا بندہ، اتنا اوکھا تھی کے ونڄاں سہی، اڳوں وت ایہ جواب ملے، لیکن مصروف تاں ہوندا ہر بندہ، تے وت او امیر بندہ، اساں ملنگ جے بندے ہیں، غریب ہیں۔ تاں میں ایں پاروں کݙاہیں نہیں ویندا، کݙاہیں نہیں ویندا۔ لالہ تنویر کوں تساں ݙیہدے وے، میں ملا تاں کائنی، او میں ویڈیو بݨائی ہئی تے اوں ݙیکھ گھدی ہئی۔ اللہ دا شکر ہے، لالہ تنویر بڑا چنڳا بندہ ہے، اوندا ڈھیر ڈھیر شکریہ ہے، اوندا احسان میں کݙاہیں نہ بھلساں۔ تے اوں میکوں سپورٹ کیتی ہے، ویڈیو اوں ݙیکھ کے میکوں سپورٹ کیتی ہے چا۔ تاں اوندا ڈھیر ڈھیر شکریہ۔ تے لیکن میں اوکوں وت اوکوں ہی ملݨ کائنی ڳیا حالیں تک۔ تاں میں آپ ہی بیمار ہاں، ݙیہدے پئے میݙا حالات، اتھوں توݨی ونڄ تھک پونا۔ تاں وت وانڈھے سفر تے ایݙا ونڄ ہی نہیں سڳیندا۔ جو ونڄو سہی اڳوں وت او نہ ملے تاں ساݙا وت ضمیر ہی ٻئی طرح تھی ویندا ہے۔ تاں باقی اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، تساں سپورٹ کیتی آؤ تے دعا کیتی آؤ، تساں دوستاں دی محبت تے سپورٹ کیتی پئے وے۔ تاں اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، جتنے دوست ہوئے بھیݨیں بھرا، کوئی ساݙے لائق ہووے تاں کمنٹ اچ ݙسیسو۔ ٻیا کوئی ڳالھی شالھی یا کوئی ڳالھ پچھݨی ہووے تاں کمنٹ اچ پچھ گھدی کرو۔ میں تہاکوں ݙسݨ کیتے تیار بݨا، تابعدار ہاں۔ تساں میݙے بھیݨیں بھرا ہوئے تاں وت حال شال تاں تہاݙے نال ہی میں ونڈݨے۔ کیویں ملیر؟ بالکل۔ جی ہاں۔ تاں کوئی ڳالھ پچھݨی ہووے، کوئی ݙسݨی ہووے، کمنٹ اچ ݙس گھدی کرو۔ اے میݙے تے گھر پہنچ آندن، میں پڑھ گھناں، میں سمیع بھائی پڑھدا ہے، یا میں ملیر کول پڑھا گھناں۔ تاں باقی اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ اوکے، اللہ حافظ۔